بابا، بیز تورکلر اصلاً هر یئرده یئتیشریک، باخ. بیلمیرم، من چوخ فشارا دوشه‌جم. You guys، سیز عزیز فرزاد اسکادان چوخ، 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 چوخ خوش گلیبسینیز کانالیمیزا. بو گون نمنه گلمیشیک؟ Warzone 3 Island map ایله کی همین Alcatraz اولور. ان‌شاءالله گؤرک نه ائله‌یه بیلیریک بو گون نمنه. پس کئچین گئدک ویدیویا ساری. Let's go! Resurgence. Survive to redeploy fallen teammates. Kill or bring them back faster. خوب. بیز گلک ایندی بو طرفده هارا دوشک؟ گل، هارا دوشک؟ همیشه اورا دوشریک. Let's go! اوه، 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 اوه. قان، قان، قان. تئز، آستا، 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 آستا. اوهو، بیر نفر ده دوشوب بورا، بیر نفر ده دوشوب بورا، بابا. کولتلا وورانمازام، بدبخت. گل گؤروم. کولت مولت گؤتورور ائله بو دقیقه. ائله چوخ سهو حیسی وار ها، اوشاقلار. تئز دوشه‌سن، بیری قان آلا الی، ائله سن کولتلا دوراسان طرفی. او تایملاری والله من اؤزوم دایانمارام. اؤزوم سعی ائلرم بیر آز اوزاق اولام، یا مثلاً قاچام، او دا کی آدام اؤلور دا، به هر صورت. گؤروم بوندا نمنه وار، ها، بو قشنگ‌تر. دئمه‌لی، یاخشی. بزنیم دریا، تو پایه باشی. اودوندان. گلک بو الدن. Reinforcements inbound. آها. قشنگ. دوز عمللی اسلحه بیر آز تاپماق چتین اولور دا. آها. وای دده، بو دانا-دانا وورور. اه، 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 اه. نمنه وار؟ قشنگ. Your squad mates redeploying. Well done. بورادان سس گلدی. نمنه وار؟ او، sniper. اوکی، sniper اصلاً آدامین الینه گلنده آدام احساس قدرت ائله‌ییر. بورادان او سس گلدی. سس گلدی اورادان، ولی خاص بیر سس دئییلدی. نمنه وار، نمنه وار؟ اوه، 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 بو دا دانا-دانا وورور. گرک دییشک بو اسلحه. پول یئدیک. گلدیک، بونو گؤتوردوک. بو دا ماشاءالله. باخ، هامیسی دانا-دانا وورور. باخ بیزیم شانسیمیزا. گرک تئز دییشک. مرسی، بو بتر قانیر. بو قشنگدیر. خوب. او نییه دایانمیشدی؟ یئنه دایانیب. یو، حرکت ائله‌ییر. اؤزون تاپانمامیش دا. Marking the rest of that squad on your tac map. اؤلدو. Get hunting. نییه دایانمیشدی اؤزو آخی؟ You got gas moving in. تعجب‌آوردی. خاص بیر زاد یوخ، بوردا نه وار؟ نوب. نیاز دئییل. یوخ، بو باشقادیر، قشنگ. اوف. اوف، نییه دیمه‌دی؟ All squad members are in the safe zone. آها. بابا، دی دَی قوتول. اوف، اوف. آه به، آه به. الله اکبر ها. بونلار نییه دیمیر، باخ اورا. آها، بیرینه دیدی، ولی ناک اولمادی. Damage ده. گئتدی ائوه طرف. چک. ایکی نفر قاباغیمدا دا. ایکی نفر قاباغیمدا. بیری گلدی قاباغیمدا، ناک اولدو، بیری ناک اولدو. وای، وای، وای. وای، نییه اؤلدو؟ اه، اه، اه. اوخ، شانسا. وورا بیله‌سین. خوب، بیز ایندی بورادان. او، enemy. بیر شات دییب بیله‌سینه، دؤز گؤروم. نییه بو اؤلمه‌دی؟ بابا، بیر یاپاییم، بیر یاپاییم. سوچون بیر سوچو. قوننازانا باخ. An enemy squad's hunting you. Stay sharp. اوف، نمکین دالدان وورور بیله‌میزی. You got gas moving in. اوه، گؤرورم، ساختیم آنین باشیندان وورور. بی‌خیال اول بابا، بی‌خیال اول ناموسون. نه وار بوردا؟ نیاز دا. 25 are left. Stay sharp out there. نه گؤروم؟ اورادان وورور دا ها. Lives of your squad can حالا، بی‌خیال. گلک بورا، گلک، نمنه وار؟ اوه، بیر نفر بوردا، آلتو، گل بورا. بیر نفر بوردا. گؤز گؤروم اؤزوم وورا بیلیر ها. سقفده‌دیر یا یئرده‌دیر، معلوم دئییل. اوف، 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 اوف. سقفده‌دیر، سقفده‌دیر، باخ. Easy! هوهو! بنازم. قشنگ. Heads up, we got enemy operators hunting for explosive and nuclear materials in the area. یاری بوردا اولاجاق ها. Mosquito is online. اولا بیلر، اولا بیلر. Enemies are dropping into the area. Watch the skies. نه بیلیم، او بیله کیمی وورورسان ها؟ کیمی وورورسان سن آخی بوردا؟ والله enemy گؤرمورم من بوردا. شو ایکی نفر دامدا وار، دولانانلا بیزیم ایشیمیز یوخدور. Sniper. بوردان setup-ا گلدی. راستدان setup-ا گلیر. ایشیمیز یوخدور فعلا. ائله، آها، سقفده‌دیر، سقفده‌دیر. سقفده یئنه enemy وار بوردا. وای، دیمه‌دی، وای. Damage-دیر، بیر ذره، ایکی-اوچ دنه گولله حدینده ووردوم، armor دولدورور، smoke آتیب armor دولدورور. دؤز گؤروم وورا بیلیرم بوردا. لس دؤز. دیمه‌دی. دؤز گؤروم بوردان. باشی گؤ! بابا، بی‌خیال شو ناموسن. بی‌خیال اولار، نمنه شرافت. اوه، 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 اوه. Less than 25 were still standing. The enemy took that one, but we'll get 'em back. بیز بوردان گلیب دوشاق. اورا دوشاق. ائله یئره گیرک دوشاق کی، هامی‌نین ایندی قانی وار. اوه، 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 اوه. وورور دا ها. Armor times. وای، وای، وای. هئچ زادیم یوخدور. بو گئجه ده هاردان وورور؟ یاخشی ائله گلمه‌دی. او setup-ا بوردا. وای، بدبخت اولدوم. نه جور ووروم ایندی من آخی بونو؟ هئچ زادیم یوخ، دؤز گؤروم. دؤز تئز بو box لازیم. وای، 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 وای. الله! هارا گلیرسن؟ بابا، هارا گلیرسن اؤزون؟ قشنگ وور. بیز گرک بیر ده او صمیمی بیر ایش گؤرک. او setup-ا گلیر. Setup-ا سسی گلیر. هارا گلیر؟ Setup-ا سسی گلیر. آها، قاباغیمدیر. مهم دئییل. وای، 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 دالیم ایدی. اوهوهو. آلا دینسی. اؤزو بکدن گلمه ها. وای، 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 setup-ا سس گلیردی. وای، وای، وای. وای، من نئینییم آخی؟ ایکی نفر ایدیلر. اه، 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 اه. لس دوزوم، بیر آز قشنگ سس گلیر. قشنگ سس گلیر. ائوین ایچینده بیر نفر وار ها. سنی اؤلدورن بوردادیر. Headshot دییب لسینه. بابا، easy، easy. اؤل گؤروم، اؤل گؤروم. فیرلا. اؤل قودوم. سنی وورموشدو ها، بی‌شرف. بی‌شرفیم، بی‌شرف. اوشاقلار، مرسی کی ایندیه‌جن ویدیویا باخدینیز. من سعی ائله‌یه‌جم Warzone-دان Island map-ین یا همین Alcatraz map-یندن چوخ‌تر بیله‌زه gameplay یا ویدیویو بلند مدت قویام. مرسی کی ایندیه‌جن باخدینیز ویدیویا. حتما اؤز سؤیدویونوز کامنتی کامنتلرده منه یازین. لایک دا یادینیزدان چیخماسین. مرسی، تا او بیریسی ویدیویاجان. خداحافظ.